السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کرنا سب خیر خیریت سے ہوں گے۔ میں محمد ایاز، تمہارے یوٹیوب چینل سرائیکی ولاگ آفیشل۔ اڄ ماشاءاللہ الحمدللہ ساݙی مسجد دا کم جاری اور ساری ہے۔ استاد صاحب دی مہربانی ہے کہ کم وی خود کریندے، مزدور وی خود بݨے کھڑے۔ تے ماشاءاللہ کیونکہ ٻہوں ہی کافی ݙینہہ تھی ڳئن تے چلو انہیں کوں ٹائم ہوندے، ساکوں نہیں ہوندا، تے ساکوں ہوندے بعد انہیں کوں ٹائم کائنی ہوندا۔ بڑی ہی مشکل نال استاد صاحب پکڑ ݙتی نے تے الحمدللہ ٻچے وی انہاں وغیرہ تیار کیتی کھڑن۔ ادھر وی ہے نا، ماشاءاللہ۔ باقی دعا کریسو اللہ پاک ساݙا مسجد دا کم بہت جلد جلد آسانی نال ختم کرے انشاءاللہ۔ حالی مسجد صاحب مثالاں جیڑھے ویلے یعنی کہ کم شروع تھیسی تاں ول ماحول ݙیکھسوں، جیڑھے پہلے سر رکھیسوں، اللہ دی دعا ہی گھنسوں تاں کم شروع کرویسوں۔ الحمدللہ استاد صاحب نے پہلی سلھ رکھ گھدی ہے ماشاءاللہ۔ کیوں وار اتاں آندن چھی، اصل حساب لایا سے وار ولاں بن چار، کیوں ساݙی؟ ہاں، چار، چار۔ اچھا، چار وار دی چوکی سلھ لڳ ویسی تقریباً؟ 150 لڳ ویسی۔ 150؟ میں تاں 100 کھن لاؤ یار، کیوں سلھاں بچاؤ۔ چلو، 100 لا ݙیسوں۔ ماشاءاللہ کہ وار آندن چھی، لیکن استاد صاحب بڑی مہربانی، انہیں کہا تہاکوں چار وار ہن، تہاکوں تہاݙا وار شریف مسجد دا پورا کر تے ݙیسوں۔ لیکن ٻچے وی ماشاءاللہ ہمت کیتی پن۔ سلھیں دے وی دے اور مستری کوں، یعنی کہ میں انہیں کوں آخری تے مسجد کوں استاد صاحب کوں ٻہݨ نہیں ݙیوݨا بالکل۔ کیوں ساݙی؟ جی ہاں، بالکل، بالکل۔ مہربانی ہے استاد جی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے، شکریہ۔ ماشاءاللہ، الحمدللہ، استاد صاحب ناشتہ کر گھدے تے ٻال نے کم استاد صاحب کرویندے پئے مستری صاحب کوں تے اساں ویندے پئے ہیں گھر برتن رکھیندے ہیں، اس توں بعد ویندے کپیندے ہیں گھاہ، گھاہ کپ تے اساں ولا واپسی تھی آندے پئے ہیں۔ ماشاءاللہ، الحمدللہ، مسجد دا کم کافی حد تک مکمل تھی چکے ہے نا۔ واش روم دی چھت پا چکی ہے، اتے گراؤنڈنگ تھی ڳئی ہے، ٹوٹے دے جا لڳ ڳئی ہے، چوکیاں لڳ ڳئن۔ تے باقی رہ ڳیا فرش، ݙیہدے نا، فرش ادھا ہے کہ لڳ چکے ہے۔ باقی یعنی کہ اے فرش پئے تھیا، اے یعنی کہ اتنے اے جگہ، اتنا تقریباً سلھ آسی 1600، یعنی کہ 1000 سلھ آسی، سارے فرش یعنی کہ جیڑھے تے مکمل تھی چکسی۔ ٹھیک ہے، میں ویڈیو دا اینڈ، تو سارے چینل کوں سبسکرائب، لائک، شیئر کریسو تاکہ روز دی ویڈیو آپ تک بروقت اچھی اچھی پہنچدی رہے۔